مجموعة كادون كيف معودات زابون دائما كتقدم له الجديد واللي غينال الإعجاب ديالو. اليوم عادت بقوة وجابت معها الجديد. الجديد هو ديال هاد لامارك فات اللي هو جينا بواحد ديزاين جديد وواحد باكاجين جديد، وخصنا نعرفوا بأن القرعة ديال كادون ما تبدلاتش هذيك أكثر من 10 سنين. دوك هاد العام لانسينا لا غام كلها على شكل جديد جوستومون باش نتابعوا ونواصلوا لي شانجمون اللي كيوقعوا في المارشي ونكونوا داك لا مارك مودرن اللي كتليق لجميع المستهلكات ديال الشامبو. خصنا نعرفوا سي كو كادام هاد جا اوسي رجع في الديجيتال في لاباج فيسبوك ديالنا. كادام كنديروا ديزاكتيفاسيون دي بوست على لا مارك ولا على البرودوي. دونك تابعونا وباقي الجديد يجي ان شاء الله. خلال ندوة صحفية تم تنظيمها يوم أمس تم التطرق لمجموعة من الفقرات، من بينها الرجوع لتاريخ كادوم وشنو غيقدم للمستخدم وكذلك الجديد والمفاجآت اللي في انتظار مستعملي ماركة كادوم. Colgate Palmolive Maroc est une société qui existe depuis 60 ans avec une marque très forte qui s'appelle Kadom. Nous sommes le leader du shampoing avec cette marque sur le marché marocain. Alors, nos axes stratégiques pour l'avenir sont très simples, c'est tout autour de l'innovation. L'innovation sur le packaging, l'innovation à travers de nouveaux ingrédients et l'innovation aussi à travers des moyens de communication. Et le web est un des moyens de communication que nous allons se concentrer sur l'avenir pour toucher le maximum de consommateurs. Nous, ce que l'on veut à la fin, c'est toujours de croître la marque Kadom, être le plus près des consommateurs marocains et continuer à être le leader sur le marché du Maroc à l'avenir. وكيبقى كادوم شامبوان مستخلص من مواد طبيعية وكيناسب جميع أنواع الشعر بثمن مناسب وكيوعد على أنه دائما غيقدم الأفضل.